Bismillahirrahmanirrahim. El ferqu beynel hadîsil kudsiyyi vel Kur'anil kerîm. Ferqa navbeyna hedîsa kudsî û navbeyna Kur'anê. Yani her du jî ji cem Xweda ne. Qala el-Allame İbn Hacer el-Heytemî. İbn Hacer el-Heytemî merû xwe tuhfê ye. Tuhfa şerha Minhacê yani ê feqîh e. Ya 974 wana de wefata wî ye. Qedirê tê bîra min. Yani nêzê bînê ye. 974 tê bîra min belkî. Melise 974. Berê. Bele. Xulase yani ne İbn Hacer Asqalani ê hafız yani ê hadisçi ew xwe Fethül Bariye. Ew 552 wefata wî. Şey 852. جاء ابن حجر قوتية الهيثمي في شرحه على الأربعين النووية، شرح الإمام ابن حجر سر أربعين إمام النووي هي قوتية: اعلم أن الكلام المضاف إلى الله تعالى، تزانب كلام كتيني نسبة كلمة ببار رب عالمي، أقسامه ثلاثة. نوري سي قسمي هنا، سي قسم. أولها كي وهو أشرفها، أولي وهو أشرف وانجي أو القرآن الكريم. أولها القرآن الكريم. أولي وان أقسام القرآن الكريم. إذا تشما أول أذى أشرف وان أذى لتميزه عن البقية. شبوش كلام دين اتقته. يعني كجا كلام دين بقية شيء يعني إيه باي. أي بقية أقسام الكلام المضاف إليه تعالى. يعني بمعي وان كلام يكتين إضافة كنبال خدا. تمام. بأوجه. بچند وجه اتقته. چیاوه؟ بإعجازه من أوجه. يعني شيء وقت راس نكنه. ناس بإعجازه من أوجه. يعني مهمكي أولا نسخة راس كريه كان الأصلي ميزة بكم جا چنا يعني بأوجه جايك جوان وشا إعجازوية ويكون معجزة. وخير القرآن إنه معجزة. مثلا سكت. أها. نزل ثاني هاي بيجي يعني الأول مثلا بإعجازه. ولا بيجي ثانيها كتب الأنبياء عليه الصلاة والسلام أي التي أنزل الله تعالى قلب التغيير وتبديلها. الدكتور حسن 20 ذلك. أولها وأشرفها. أول أقسام أولها. ثانية أقسام كتب الأنبياء ثالثة بقية الأحاديث القدسية. أنا مزيد طريف لا دوره بس كونه معجزة باقية على ممر الدهر. شو ما بيجمع. زبري دادم يعني شيء. يعني بمذاكرين وري راس كربو. مزيد بأوجه. منها يعني جوان أوجهها كونه معجزة. مثلا القرآن معجزة. وهي كونه معجزة باقية وهو قال بجيشة يعني أو يعني أو وجه أول إعجازاوية كونه معجزة باقية على مر الدهر محفوظة من التغيير والتبديل وبحرمة مسه. بإعجازه وبحرمة مسه. قالوا ما كان كات أنا تبيع بيجي بإعجازي من أوجه وقت عبارة وهابة تبيجي چند وجهها معجزة معناه تبوري بإعجازه چند وجهها يقرب بحرمة مسي قرب كذا بني أوي كذا بني بيجي قرب كذا بني إعجازي حال بحرمة مسي شيء على قلب إعجازي راتونه. تمام. يعني قال أوبة يعني من بأوجه يعني بإعجازه. أري إجا يعني عبارة ده يا أوه يعني أزبم قال راستي بيجي أقسام أري عن بقية أقسام كم ضف لي تعالى جو وهو أشرفها أولها القرآن إجا القرآن لتميز فلان بأوجه يعني مثلا منها إعجازه. يعني كونه وهي كو وهو كونه معجزة باقية. تمام. مثلا كونه معجزة باقية. تبقى سر أوجهة شيء إجا كونه معجزة باقية على ممر الدهر. حال بقى هو كونه يعني كونه معجزة باقية على مر الدهر يعني معجزة دي ناف لوما هو معنى يعني. تمام. كان بيجي هو كونه معجزة يعني كلام خدا معجزة باقية على مر الدهر. خلاصة يعني حقي راسبنا كلام أوي. يمكن هذا ما راس كربون كان ميزكن. تمام. بأوجه يعني بإعجازه يك وبحرمة مسه تدو وجهك وبجو بتعيني في صلاتي سي وبتسميتي قرآنا شار أفانا تف وان وجهانا. فهمت كي؟ يعني قالك قالك بيجي بأوجه بإعجازه كارورة بيجي بأوجه يعني بدش بيجوان شاب بإعجازه وبحرمتي ورب بيتها كارورة بيجي. تمام. يعني أما قالك أوجه بري إعجازي. إجا إعجاز يعني بأوجه. İ'cazihi berdest pêş wan ça bi i'cazihi ve huve ica i'caza wê kewnu mucizeten baqiyet ala memer dehr. Mesela zaman yani tamamî zamana da mucizeye Kur'an. Mehfûzeten min texyîrî ve tebdîl mehfûze ji dekişbûnê texyîr dekişbûne tebdîl ji dekişbûne ew yek ve bi hurmetî mesî lil muhdith yek ji wan ça ev e. Yani mesela ê bê destmê kara dest yok de ama kelamê dinê xeynî Kur'anê bê destmê kar dest yok dekê. Ve tilavetî li nehwil cunub yani bi hurmetî mesî lil muhdith ve bi hurmetî tilavetî li nehwil cunub. Mesela cunub nikare bixwîne ne destan dinê. Ve riwayetî bil mana riwayeta bi manayê ji Kur'anê re necaiz e. Riwayeta bi manayê yani tu rabî bêje Kur'an e tu wî şekil riwayet bikî gerek ew bikî. Yani ancak mesele gotine mesele tu ayetê tenê bê ew binaserin ki ew hinkî alimayê yani fetwa hinkî alimayê yani riwayeta mana gotine necaiz e. Wextê riwayet mana Kur'anê riwayet bikî mana Kur'anê tev mana lafz lafz ji bo ku tedî manayê fireye dibe ku tiştê ku ew kelamê dinê ew manayê tam îfade neke ew re bêje qey Kur'an ew e halbuki tercüma Kur'anê ye. Ji gotina riwayeta Kur'anê necaiz mesela heta berê yani demek ki fetwa didin ana ew dîqatan besê mesela yekî ku mana ayetî gotin îlam erebiya wê jî yaz dikir. Erebiya te erebiya hebe tişt nabe tercüma wê dikî. Ama wextê tu rabî riwayeta manayê tenê bikî hevera riwayeta manayê cana tercüme jî dîsa biçikî ferq dike. Qene tercüma wê bi xwe dikir riwayeta manayê ew tiştê jê fehm dikî. Riwayet dikî. Te ew rê jê fehm dikî. Nabe Kur'an. Wî gote necaiz e. Ve bi teayyunî fi salat mesela dilmêjê de Kur'an tenê yani ew dilmêjê de kelamê dinê yani dilmêj bo nabe. Tamam. Yani dilmêjê de ew muayyen e. Yani ê ku a ku mêj bê wê nabe ew e. Ama kelamê dinê ne lazim e dilmêj bê wan nabe. Yani ne ku manayê ew tenê dilmêjê de tê xeynî mesela kalla ew ettehiyatul Kur'anê de ye. Mêj bê wê jî nabe. Ve bi ettehiyatul mêj be gora Şafiya ettehiyata paşiyê ferz e. Ettehiyata. Ji wî qasî yani mana bi teyîna salatê yani dilmêj bê wê nabe. Ne ku yani xeynê wê dilmêjê de nayê. Dibe çi wê nabe. Ve bi ama mesela ettehiyatê tenê dilmêj nabe. Ama yani yani ilem gere Kur'an hebe. Ve bi tesmiyeti Kur'anen mesela êkjetê xwe Kur'an ew e. Bin Kur'an û bin Kur'an. Yani herdu ew wê hene. Serê wê de digoya serê bêjin serê ya ulumul Kur'an, ulumul Kur'an. Muhtasar muhtasar و بأن كل حرف منه بعشرة حسنات هر حرفك wê bi deh xêra ye. Ama kelamê ne newerîne. وبامتناع بيع في رواية عند أحمد وقراءة عندنا. Mesela ev jî yek ji ew wê ev e ew cihê ku pê xas biye newere. Yani memnu'a firotina wê di riwayetekî cem İmam Ahmed û mekruha عندنا yani cem Şafii. وبتسمية الجملة منه آية وسورة مثلا جملة كي جرب بين آية بين سورة نوري قسمة كي يعني قسمة عندك بين آية آية خو بينه سورة جاي كنت دا نافذ بسم الله دا جرب بين سورة. وغير غير القرآن الكريم بقية الكتب والأحاديث القدسية لا يثبت لها شيء من ذلك. خين قرآني شيء ما هي كتاب وحديث قدسي لا يثبت لها شيء من ذلك تشجفان جوانا ثابت نابن. يمكن؟ ممكن. ثانيها ايد دويا كتب الأنبياء عليهم الصلاة والسلام. فيها شرحها 40 الفرهة اللي ميزيكا. شرح 40 في غير هي. هو شرحها ابن حجر. ابن جماعة نعم ابن حجر الهيتمي. والرميزة شو نقل كتير. لا لول بيتي وكم بيجن وريانا. ثانيها يا مجو أقسام كلام مضاف بالخدا السينة. یک جه قرآنه جه قرآن تدي جو أي نت قتل چونکی وان خصوصيات هنا إدوا كتب الأنبياء عليهم الصلاة والسلام كتاب پیغمبر دني التي أنزل الله تعالى عليه من كتاب خدا تعالى ناز كسر پیغمبر قبل تغيير وتبديل فانا بريك بدكش بفن بريك تبديل وان بيكرن يعني تحريف بيكرن نوري. ثالث وإيسيا بقية الأحاديث القدسية حديث قدسي إيماي وهي ما نقل إلينا أحدا إيكو مثلا أحد كشنمه. Ey min geyri iştiraki yani ne şart tevatür. Ne gerek illa mütevatir tine be. Normaldan pirê wan ahad kiştine be. Dibe yek mütevatir kiştine yani vir dişe ayn mana ku nukile ilena ahad ne yani şartı tevatür te tüne ne gerek yek tevatür te tüne be. Hadisi dinle şartı tevatür duan da tüne ama mütevatir duan da hani. النبي يعني ما نقل الينا احادا عن النبي صلى الله عليه وسلم يعني احاد كشنمه يعني بشرط تواتري رسول صلى الله عليه وسلم مع اسناده لها عن ربه تعالى. جاء رسول الله اسناد كبار خدا يعني قلت عن الله. فهي من كلامه تعالى وش كلام خدانا فتضاف اليه تعالى وهو الاغلب تنضاف بال خدا غالب جواريه ونسبتها اليه الله تعالى حينئذ نسبه انشاء مش نسبتها بال خدا نسبتها انشائي يعني خدا قلت وإيجاد كده لأن المتكلم بها أولا. أول إيه خبر داي أول. يعني إيه داوي قلب الرسول جو قلت مثلا في جورافيا يعني لفظ بيقول تمام. نسبة إنشاء لأنه المتكلم بها أولا. أول يتكلم فيها وقد تضاف إلى النبي عليه الصلاة والسلام. جانت إضافة كن حسي قصي إلى النبي صلى الله عليه وسلم ورسول الله لأنه المخبر بها عن الله تعالى. أو إخبار كشف خدا. أو إخبار لما قلت عن رسول الله. بخلاف القرآن الكريم فإنه لا يضاف إلا إليه. أما القرآن نوريه أو هي إضافة بال خدای تعالى. فيقال فيه أي في القرآن قال الله تعالى. ويقال فيها أي في الأحاديث القدسية قال رسول الله صلى الله عليه وسلم فيما يروي عن ربه تعالى. أو فيما يروي عن ربه تعالى. واختلف في بقية السنة. إذا سنة دني خير قدسي خير قدسي. هل هو كله بوحي أو لا؟ تب وحي يانا. وآية وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى. أف آية قرد بي رسول الله جي أرزو استكي وخبر نادا شيء خبر ده وحي تي وحي كان جرا تؤيد الأول تؤيد يعني هو كله وحي بوحي. ومن ثم بشبو في قاسي قال صلى الله عليه وسلم ألا وإني أوتيت الكتاب ومثله معه. يعني كتاب جبرا هاتي داين يعني القرآن وقاسي ويجي بيرا. قاسي بيرا سنة النبوية يعني سنة رسول الله صلى الله عليه وسلم. ولا تنحصر تلك الأحاديث القدسية في كيفيات من كيفيات الوحي. هاتوري. ولا تنحصر تلك الأحاديث القدسية في كيفيات من يعني يجب أن تجعل النبي صلى الله عليه وسلم في كيفياتها كرؤيا المنام. بين السنين بكيفية من كيفيات كرؤيا المنام واللقاء في الرؤي وعلى لسان الملك. بين السنين. ملك. يعني داري دا مثلا اويش جويا حادثة دينيش جويا جو واختلف بقية هل كل وحي يانا يعني جو الرواية هنا دق قول هنا قول آيتين وما عن الهوى تقويا أول وحيت يا قدان إجا بري بحث حسي قصي كير بنا خوش كريه براسي بري بحث حسي قصي كير بس دوي دوام كي دوي ولا تنحصر تلك الحادث القصي في كيفية من كيفيات الوحي أو حسي قدسي شو ما جبري أو بشكل كده أشكال وحي را نسن اللينا يعني بوين أو تنينن بل يجوز أن تنزل عن النبي صلى الله عليه وسلم بأي كيفية من كيفياتي يعني جائزة كنازل رسول الله كي شكلش أشكالي وحي كرؤيا المنام دبك أوي بقى خوني بقى والإلقاء في الروع قافتنا قلبي متى ما يقول روح قلبي وجي كذا باس يقول روح ياسكر ما يقول روحه والروع ترسل وعلى لسان الملك دبي لسانه ملائكة به ملكنا ملك دبي إجا قرآن نوري قرآن تف بملك هاتي بس جبريل هاتي مهرن بس صيغة تراث الأحاديث القدسية وهي وأنا دوام بك وهي راح هذا بيشا أول جريك بحث أوي بك دوام بك بيجي كاجا فقنا بين نورمال الحديثة وقرآن وأنا جري بيجي نوري ليش مرات سكن صيغة رواية الأحاديث القدسية. وآخر دعوانا الحمد لله رب العالمين.